مدد علي ڪري ڀلا توهان جون پوسٽون گهٽ ٿي وڃن خير ته آهي. سالار وارن روڪيو آهي ان ڪري چپ آهيان ۽ انهن منهنجو ڏاڍو برو حال ڪيو. حق سچ ڳالهائڻ کان بس نه ڪيو. ظالم ڪيترو به طاقتور ڇو نه هجي پر توهان حق جي ڳالهه ڪندا ڪيو. ڇو ته تاريخ بهادرن کي ياد ڪندي آهي بزدلن کي نه. جي مان ڪير به وڏو ماڻهو هجي پر مان کي ڪتر ڪتر ڪندو آهيان سينو ساهي پئي ٿو ڇا ڪندا اچن ۽ ڪنن مان ٿي زوزت ٿا ڪڍرايان اسان وڏا خودي ماڻهو. ۽ ڳالهه ٻڌ سالن وارن کان نه ڊڄ نه ڊڄ اهي پاڻ پاڻي واتدا آهن اهي توکي ڪجهه ڪونه ڪندا اسان وڏا خودي ماڻهو ڪتر ڪتر ڪري اچان ۽ انهن جا اهي جيڪي ڪارا ڪتوت آهن نه اهي فيس بڪ تي پڌرا ڪر تڏهن توکي دنيا سلام ڪندي آخر ۾ مان به توکي ڇڏيندومانء. بلڪل بچايا آئنده مان فيس بڪ تي ضرور لکندس پوء ڀلي ظالم ڪيڏو ظلم ڇو نه ڪن پر ظالم کي ظالم لکندو رهندس. هو ائين ئي جوان جا پٽ هتي رکين نه ڏاڍن کان ناهي ڏنو ڏاڍن سان مهاڏو اٽڪارو آ ۽ هنن کي ٻڌائڻو آ ته سچ ۾ وڏي طاقت آهي ۽ ڪوڙ هميشه سچ جي اڳيان جهڪندو آ. بچايا، ميرل سان مان هاڻي هر وقت گڏ هوندس. ڏسان ته دشمن هن کي هٿ لاهي ڏيکارين ته اهي هوندا يا مان هونديس. بلڪل ميرل، اسان کي هتان برائي جو خاتمو ڪرڻو آهي. ان لاء ڇو نه اسان جي جان هلي وڃي، تڏهن به پرواهه ناهي. حق جي ڳالهه ڪئي آهي ۽ ڪندا رهنداسين. پوء ڇو نه اسان جي ڳچين ۾ طوق پرايا وڃن. اسان هڪ سنڌي قوم آهيون، جيڪا هر محاذ تي حق ۽ سچ ڳالهائڻ ڄاڻون ٿا. ها سرمند، ميرل منهنجو يار آ. هن سان هر وقت مان به گڏ هوندو آهيان. ميرل، تو بري کي برو چيو آهي، ڪا غلط ناهي چيو، جنهن تي سالار وارن کي چڙ ٿي لڳي. جيڪڏهن عزت ايتري پياري ٿن ته برا ڪم ڇو نٿا ڇڏن؟ ميرل، تو جهڙي بهادر صحافي تي اسان کي ناز آ. تون حق سچ جي ڳالهه ڪندو رهه. اسان جو ساٿ توسان آهي. اوهان جي ساٿ ڏيڻ جون مهربانيون ڀاء. جيڪڏهن اوهان جو ساٿ رهيو ته آئون بلڪل لکندس. هميشه سچ جي هيٺان جهڪيل هوندو آهي، اها توکي خبر هجڻ گهرجي. سرمد هلو دير ٿي ٿئي، اچو. معاف ڪجان قسمون توکي پاتل آنڌو مان ٿي ويو آهيان. واڳو بادشاهه، توهان اسان سان نڀائيندا اچو. پوء.